ونصلي على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سب تعریفاں مالک کل، مختار کل، رب قدوس نے ناں، جس نے انساناں نے جوڑے بنائے اور انہاں نے درمیان پیار رکھیا۔ بے حد درود و سلام وجہ تخلیق کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نی ذات اقدس پر، جنہاں نی رحمتاں نا ایثار میرے، تساں نے اور تمام جہاناں نے ارد گرد ہے۔ محفل وچ موجود انتہائی عزتاں نے لائق فخر السادات، سادات کرام، انتہائی عزتاں نے لائق مہمانان خصوصی، مہمانان گرامی، حاضرین مجلس، میرے بزرگوں، دوستوں، ساتھیوں، السلام علیکم۔ جس طرح کہ تساں بخوبی آگاہ ہو، اج نی یہ خوبصورت تقریب، خوبصورت محفل، محفل شعرخوانی بسلسلہ شادی خانہ آبادی، جناب محترم راجہ شاہ زیب صاحب آف جاوا، جڑے کہ نور چشم ہن جناب محترم راجہ لیاقت علی صاحب نے، اور انہاں نے راجہ شاہ زیب صاحب نے تایا محترم اس محفل نے وچ موجود جناب راجہ فرزند علی صاحب۔ دوستو، چونکہ جتنا بھی اج نا یہ پنڈال ہے، تمام دوستاں نیاں محبتاں شامل، لیکن اے سارا جتنا کٹھ ہے، اس کٹھ دے پچھے ساڑی اس محفل نی روح رواں، تساں نی فخر اور تساں نا مان، اس علاقے نی پہچان راجہ اسرار حسین آف جاوا روات، ساڑے بھائی ہے، ساڑے عزیز ہے۔ اساں اس دوست نی دعوت پر تقریباً سارے دوست، سارے مہمان اکٹھے ہوئے ہاں اس شادی نی خوشی نی محفل نے وچ۔ میں اپنی طرفوں، راجہ اسرار صاحب اور انہاں نے برادران نی طرفوں، دولہا بھائی نی طرفوں تمام دوستاں کی، تمام مہماناں کی ویلکم آخنے جی، خوش آمدید، جی آیاں نو۔ جی دوستو، اج نی اس محفل نے چیف گیسٹ، میری مراد فخر السادات شہزادہ حضرت پیر غوث الثقلین گیلانی شہزادے، میری مراد پیر سید کوثین شاہ صاحب مدظلہ العالی، پیر سید حسنین شاہ صاحب گیلانی مدظلہ العالی، زیب آستانہ عالیہ رقہ شریف۔ بسم اللہ، ویلکم، جی آیاں نو۔ اس پنڈال اندر، اس محفل اندر تشریف فرما۔ میں اپنی طرفوں، جناب راجہ صابر صاحب نی طرفوں، جناب راجہ اسرار صاحب نی طرفوں جی ویلکم آخنے جی جناب چوہدری طارق صاحب آزاد کشمیر تو جی، ویلکم جناب طارق صاحب۔ اور انہاں نے ہمراہ جتنے بھی کشمیر تو، چکسواری تو مہمان آئے جی، اساں خوش آمدید آخنے، ویلکم، جی آیاں نو۔ انہاں تو علاوہ ساڑی اس محفل دے وچ اس طرح دے چونکہ بہت سارے مہمان، بہت سارے دوستاں نا ایک لمبی فہرست ہے، مگر چند ناں ضروری میں سمجھنا پکارنے۔ اس محفل نی زینت بنے جناب محترم پیر سید قبلہ کوثین شاہ صاحب مدظلہ العالی، جناب پیر سید حسنین شاہ صاحب گیلانی مدظلہ العالی سرکار، جناب سید شاویز صاحب گیلانی، جناب سید مردان شاہ صاحب گیلانی، زیب آستانہ عالیہ رقہ شریف۔ انہاں تو علاوہ ہر دل عزیز شخصیت جناب راجہ ارشد صاحب آف مانکیالہ، حال مقیم یو کے، اسپیشلی طور پر شرکت اس محفل دے وچ جناب محترم دل نے انتہائی قریب جناب کوثر کیانی صاحب آف ارکا، جناب محترم عبدالغفار کیانی صاحب، بڑی نفیس شخصیت، جناب ملک رفیع صاحب میرا مولا، جناب چوہدری ممتاز صاحب آف دینا، جی محترم جناب راجہ نوید صاحب بارہ کہو، جناب راجہ ندیم صاحب آف پنڈر جی، او بھی اس محفل میں تشریف لے آئے جی۔ انہاں تو علاوہ جناب انتہائی محترم سفیر کیانی صاحب، جناب راجہ طاہر صاحب، جناب راجہ صغیر صاحب، نمبردار نظارت صاحب، نمبردار تجارب صاحب، جناب راجہ جمیل صاحب آف کرپا، جناب راجہ توفیق صاحب آف کنگن۔ جی۔ اور ساڑی اس محفل نے وچ جی ہر دل عزیز شخصیت ساڑے بھائی جناب راجہ سجاد وسیم سجاد کیانی صاحب، فخر راولپنڈی ساڑے بھائی، انہاں نے ہمراہ جناب راجہ ظہیر صاحب آف دریالہ خاکی، جناب راجہ وجاد صاحب، راجہ مسکین صاحب، چوہدری ہارون صاحب پنجاب پولیس، جناب راجہ سجاد صاحب، سجاد پرویز صاحب کلر، خورشید کیانی صاحب اور دیگر جتنے بھی مہمان ہیں جی، دوروں نزدیک تو اساں خوش آمدید آخنے، ویلکم، جی آیاں نو۔ جی دوستو، دعا ہوسی اور دعا واسطے میں درخواست کرساں حضرت پیر قبلہ سید قوسین شاہ صاحب مدظلہ العالی سرکار، زیب آستانہ عالیہ، سجادہ نشین دربار عالیہ رقہ شریف، کہ وہ دعا فرماسن اور اس تو بعد انشاءاللہ محفل۔ آمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والإكرام وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. لا إله إلا الله محمد رسول الله. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا إننا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. کیونکہ ایک ساڑا پوٹھوار نا کلچر ہے اور دولہا جناب راجہ شاہ زیب صاحب، جڑے کہ بھانجے ہن جناب راجہ اسرار صاحب نے، انہاں کی مہندی لائی جاسی اور اس تو بعد ساڑے معزز مہمان شیر خان، ساڑے بھائی کسے تعارف نے محتاج نہیں، جناب چوہدری طارق صاحب، او اگر میری آواز سننے تے او بالکل سٹیج نے قریب رہن جی۔ انشاءاللہ العزیز اساں چند لمحے تو بعد دعوت دیساں کہ او سٹیج پر آ جاسن۔ کوشش ساڑی یہی ہے کہ اساں بلا تاخیر پروگرام شروع کروائیے۔ راجہ اسرار صاحب نے بھانجے راجہ شاہ زیب صاحب جی، ایک شادی نی رسم پوٹھواری ساڑا ایک کلچر ہے کہ گانا، کنگنا، اے بدھا جانا، دوست کنگنا بننے اور پھر اے دوستی ایسی ہونی۔ جناب محترم، ہر دل عزیز شخصیت، فخر دینہ شیخوپور، جناب چوہدری ممتاز صاحب آف منارہ اس محفل نے وچ جی، جناب محترم خالد بھٹی صاحب، آپ بھی تشریف فرما جی۔ میں اپنی طرفوں، راجہ اسرار صاحب نی طرفوں اور تمام برادران نی طرفوں خوش آمدید آخنا جی، ویلکم جی آیاں۔ جناب محترم باوا رفیع صاحب آف مہرا موڑا، ویلکم، خوش آمدید جی آیاں جی۔ جی چوہدری طارق صاحب، اگر میری آواز سننے تے تساں سٹیج پر پہنچو جی، اور انتظامیہ نے دوستاں کی گزارش کرساں کہ جی دوستو، چونکہ محفل ساڑے گھر نہیں ہے، لیکن اے ساڑا مہمان ہے، جس قدر اے خوبصورت شیر خوان ہے، خوبصورت آواز نا مالک ہے، اسے طریقے نال تساں استقبال بھی سوہنا جیا کرنا ہے بھرپور تاڑیاں نال۔ ویلکم جی، خوش آمدید جی آیاں۔ اچھا، اگلی گل اے ہے بھئی پروگرام ہووے جاوے وچ، تے جاوے آلے نی تاڑیاں پورا پاکستان مارے، تے جسلے جاوے آلے نے گھر پروگرام ہووے تے تاڑیاں بجن تھوڑیاں، تے اے میں سمجھنا تساں کوئی سواد نہیں دتا۔ ایک باری بھرپور تاڑیاں ہونیاں چاہیے۔ جی ٹھیک۔ بسم اللہ جی، ویلکم۔ ساڑے سٹیج نی زینت بننے پئے جناب میزبان شیر خوان جناب راجہ اسرار حسین آف جاوا۔ جی دوستو، ساڑی اس محفل وچ بہت خوبصورت شاعر، ساڑے بہت پیارے دوست، بڑے بھائی جناب سجاد وسیم کیانی صاحب، راولپنڈی تو بڑی مشہور شخصیت، اور تساں یقیناً پوری دنیا نے وچ گانا سنیا سی، میرا یار پنڈی دا، اس نے خالق تشریف فرما اے۔ انشاءاللہ ساڑی کوشش ہوسی کہ جدوں انہاں نا گانا پیش ہوئے، گیت پیش ہوئے، اس ٹائم اساں انہاں کی سٹیج پر بلاں۔ اور راجہ اسرار صاحب جی۔ جی دوستو، جمیل کیانی صاحب نے بیٹے جناب محسن کیانی صاحب آف ارکا، او بھی تشریف فرما جی، اساں ویلکم آخنے آں۔ اور راجہ ناصر صاحب جی ٹکی والے، ثقافت پوٹھوار چینل اپر جی اے پروگرام چلسی، اور تساں دوست جس جس جگہ تساں نے دوست موجود ہیں، تساں انہاں کی میسج کر سکنے ہو۔ ثقافت پٹھوار چینل پر یہ پروگرام لائیو چلسی۔ میں ایک دفعہ پھر تمام دوستاں نا شکریہ ادا کرنا جی، جتنے معزز مہمان تشریف لے آئے، بالخصوص جناب پیر قبلہ سید حسین شاہ صاحب منزل العالی، پیر سید حسنین شاہ صاحب اور دیگر سادات کرام جڑے رقہ شریف آستانہ عالیہ تو تشریف فرما، آپ نے ہمراہ جتنے بھی مہمان آئے جی، تمام سادات کی اساں دل نی اتھاہ گہرائیاں تو خوش آمدید آخنے ہیں، ویلکم جی آیاں نو۔ جی دوستو، اس نے نال ہی میں مائک شیر خان حضرات نے حوالے کرساں، لیکن چونکہ ریت نے خلاف ہے، پیر صاحب کی میں ویلکم ضرور آکھساں، اس تو بعد میں مائک دوستاں نے حوالے کرساں کہ توجہ تساں نی، سرکار نی آمد ہے اس ساڑے پنڈال نے اندر، اس محفل نے اندر۔ میں سمجھنا سادات اور سچے سادات اس محفل واسطے میں سمجھنا باعث برکت ہن، اور میرا یہ اعزاز ہے کہ میں سرکار نے آستانے نا خادم ہاں تے میں بھی مریدین وچ شامل ہاں۔ انہاں نی مہربانی ہے کہ انہاں قبول کیتا۔ تو دوستو، جی راجہ توفیق صاحب جی آف کنگن، اساں ویلکم آخنے جی، خوش آمدید جی آیاں تو۔ اور جتنے معزز مہمان انہاں نے نال ہے جی، راجہ توفیق صاحب نے اساں ویلکم آخنے ہیں۔ جی دوستو، پیر قبلہ سید حسین شاہ صاحب اور پیر قبلہ سید حسنین شاہ صاحب، آپ نی آمد اور تمام مہماناں نی آمد جڑے ہے جی کہ شعر لکھیا جی کہ آپ کا آنا سر آنکھوں پہ ہے، آپ کا آنا سر آنکھوں پہ ہے، ہوں ممنون کہ آپ تشریف لائے، چوموں ہاتھ یا کروں میں قدم بوسی، دل بے تاب نہ اپنا سنبھالا جائے۔ پھول کھل اٹھے، چمن مہک اٹھا، سر سے چھٹ کے غم کے خونی سائے، تارے توڑ کے لاؤں یا پھول یاور، کر دوں جان میں پیش کہ آپ آئے۔ بہت شکریہ جی، بڑی نوازش۔ ہن مائک شیر خانہ نے حوالے ہے تے گزارش یہی کرساں، محبت نال، پیار نال، احترام نال، عزت نال محفل سننی ہے۔ تساں نے گھر نی محفل ہے اور مہمان بڑے دور تو آئے، جڑے بالخصوص گراں نے بندے، جڑے برادری نے بندے، جڑے ذاتی گھر نے بندے وے، اگر وہ کرسی پر بیٹھے ہون اور کوئی مہمان کھلتا ہوئے تو میں سمجھنا کہ ساڑے واسطے اچھی بات نہیں ہے۔ تساں نی کوشش ہوسی کہ جیڑا مہمان کوئی کھلتا ہے، تساں تکنے ہو کہ ساڑے گراں نا نہیں ہے، اس کی کرسی پیش کرنی ہے تساں۔ بڑی مہربانی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میری طرفوں اور انہاں ساتھیاں کی طرفوں تساں دوستاں بھرا بزرگاں نی خدمت وچ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس تو بعد جیسا کہ تساں دوستاں کی پتہ کہ اج نی محفل ساڑے بھائی راجہ اسرار صاحب جڑے کہ کسے تعارف نے محتاج نہیں، انہاں نے بھانجے راجہ شاہ زیب صاحب، انہاں نے بھانجے تے ساڑے بھی بھانجے۔ تے پیر مرشد ساڑی بزم وچ بیٹھے ہوئے، جتھا پیر بیٹھے ہون، اتھا ہور کوئی گل نہیں رہنی۔ جتنے بھی ساڑے مہمان بیٹھے ہوئے ہو، ساڑے محترم سجاد وسیم کیانی صاحب اور دربالے تو ساڑے محترم نمبردار نظارت صاحب، انہاں نال جتنے بھی ساتھی آئے ہوئے، لوئی پیر تو آئے ہوئے، آس پاس تو جتنے بھی تساں دوست آئے ہوئے ہو، خوش آمدید، ویلکم۔ اساں اپنی طرفوں، پیر و مرشد نی طرفوں اور راجہ اسرار صاحب نی طرفوں آہستہ آہستہ انشاءاللہ ساریاں دوستاں نی حاضری ہوسی۔ تے ہن ٹائم نی مناسبت نال محفل نا آغاز شروع کرنے ہاں۔ اچھا دوستو، گل یہ ہے، بے شک ساڑے مہمان ہیں، لیکن پروگرام نے اندر، شیرخوانی نے اندر کوئی لحاظ نہیں۔ بالکل چس اس طریقے نی دینی ہے کہ یادگار پروگرام ہونا چاہیے۔ سٹیج پر بیٹھے ہو تساں اپنا، چوہدری صاحب ادھر تکو نا، بالکل لحاظ نہیں کرنا کہ انہاں نے گھر آئے ہو۔ تے راجے نے کی یہ دسیا بھائی پھری تھوری کا پروگرام کرنا، یہ یادگار پروگرام ہونا چاہیے۔ بڑی پیاری راجے نے گل کیتی۔ تے ویسے بھی راجہ جس سٹیج تے سٹیج سیکرٹری ہون، اتھے شیرخوانے نا لحاظ نہیں ہونا راجہ جی۔ تے اساں لحاظ کرنے بھی نہ تے نہ کروانے آں سجاد وسیم کیانی صاحب، کیونکہ اے مولا علی مشکل کشا نا میدان ہے، اس نے وچ جیڑی بھی گل ہوسی کھری ہوسی، ملاوٹ نہیں ہون لی۔ تے ہن ٹائم نی مناسبت نال 2، 3 منٹ سازینہ، اس تو بعد محفل شعر خوانی۔ ایک دفعہ اپنے سوہنے نبی نا کلمہ ادا کرو۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ 2، 4 منٹ ساڑے دوست ساز سناسن، اس تو بعد آواز دیگر جتنے بھی تساں دوست آئے ہوئے ہو، سارے دوستاں نا شکریہ۔ واہ نبی جی واہ۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلا میری طرف تمام صاحباناں کی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ گلاں ساریاں میرے بھائی راجہ نثار احمد یاور صاحب اور چوہدری طارق صاحب دسیاں۔ میرے بھانجے نی شادی، چونکہ پورا پنڈال جتنے بھی تساں صاحبان آئے ہو، میں ساریاں نا تہہ دل تو شکریہ ادا کرنا۔ خصوصاً جس بزم وچ سادات بیٹھے ہون، اس تو بڑی محفل کوئی نہیں ہونی۔ میں سمجھنا اللہ پاک نا میرے تے بڑا فضل تے بڑا کرم آ کہ میرے گھر وچ، میری اس بزم وچ میرے پیر و مرشد سید حسین شاہ گیلانی فخر رکھا، دربار اعلیٰ شریف رکھا نا تعلق تشریف فرما اے اور انہاں نے بڑے بھائی سید حسنین شاہ گیلانی۔ آزاد کشمیر تو ساڑے بھائی چوہدری بشارت صاحب، انہاں نے بھائی چوہدری طارق صاحب آئے، انہاں کی میں ویلکم آخنا۔ باقی سارے بندے اپنے علاقے نے وے، میں ساریاں نا تہہ دل تو شکریہ ادا کرنا وا۔ چوہدری صاحب شعر پیش کیتا بھائی، چند سخن جڑے وی تساں میری زبانی سنو، نالے گل وی آخی نے بھائی اساں لحاظ کدے نہیں کیتی۔ ماڑے گھر آئے وے، بڑیاں محفلاں نال ہوئیاں۔ لحاظ ماڑے وی تو گہری کوئی نہیں، انہاں کی پتہ ہے بخوبی۔ پھر وی یہ ماڑے گھر آئے وے، ماڑے سرائیکیاں پر، لیکن محفل میں جڑی آ، او کوشش کرساں پوری کرنے نی، کیونکہ راتی بارہ کہو نے مقام دا محفل سی، تے بارش نی وجہ تو تھوڑا گلا سیٹ نہیں، لیکن اس نے باوجود انشاءاللہ میں کوشش کرساں کہ انہاں نال پورا چلاں۔ بابا مرزا شیر زمان مرحوم نے صاحبزادے یاسر کیانی نے لکھیا شعر، آواز کی آکھیا، بھائی سجنو، سخنو، سخنو، جو جگر نو چیر جاوے، سخنو، جو جگر نو چیر جاوے، تے بول او جو تل جائے میزان اتے۔ اے سجدہ او جو کدے نہ رد ہوئے جاوے۔ چند رباعیاں، جس نے قبضہ ہے قدرت وچ، بس ہور کسے نی جان ہے۔ راجہ نثار احمد یاور صاحب ساڑی بزم وچ بیٹھے، انہاں لکھیا شعر، بھائی حمد مولا، حمد مولا تیری آکھدے نے، حمد مولا تیری آکھدے نے، تے اے زمین والے آسمان والے۔ او شمس و قمر ترتیب دے نال چلدے۔ او امر تاریاں نال سجان والے۔ تے میں وی حیرت نے زیرک انسان ساڈے بے سکون اے پھاپے اٹھان والے۔ او یار کون جو تینوں کوئی سمجھ سکے۔ او کارساز اتنے جہان والے۔ او سبھے صفتاں دا مالک جو رب سچا، رب سچا، اوہدی صفت کراویں گا کیڑی کیڑی۔ اے تیرا مٹی چوں جن ہوئے وجود گھڑیا، اے اوہدی قدرت دکھاویں گا کیڑی کیڑی۔ اوئے اوہدیاں رحمتاں تے مہربانیاں دی تو تصویر دکھاویں گا کیڑی کیڑی۔ اے لکھاں نعمتاں دیوے جو روز آہو، اے اوہدی نعمت جھٹلاویں گا کیڑی کیڑی۔ بھائی، اللہ پاک نیاں اتنیاں نعمتاں، اتنیاں کیڑی کیڑی بندہ اگر بیان کرنا چاہے، او کر ہی نہیں سکنا۔ تمام تعریفاں، تمام صفتاں نے لائق او رب سوہنا۔ ایک شعر میں التجائیہ رنگ دا پیش کرنا، پھر اس تو بعد قادر عظمت دا چند رباعیاں پیش کرساں۔ خصوصاً اے شعر میرے بھائی لائیو پروگرام پہ تکنے راجہ سجاد صاحب ڈاوری نا تعلق، کیمپس رجوکے راجہ اعجاز صاحب، راجہ خرم صاحب۔ اے پردیسی سجن ہے خالد بھٹی صاحب نے دوست، انہاں نی چاہت سی اس شعر نی۔ اور میرے بھائی غفار کیانی صاحب، بڑے کسے تعارف نے محتاج نہیں۔ اور چوہدری داؤد صاحب تک بڑی نہ غلط آواز کی آکھیا۔ آنا گناہگار، گناہگار بدکار آں، شک کوئی نہیں۔ گناہگار بدکار آں، شک کوئی نہیں۔ میری عرض اک کری منظور مولا۔ بھیج دوزخ، بھیج دوزخ وچ نہیں کوئی عذر مینوں، کیونکہ مجھ میں کافی قصور مولا۔ آنا دوزخ جاندیاں۔ اور میرے بھائی راجہ نوید صاحب برکو نا تعلق، یہ پہلی دفعہ اس بزم وچ تشریف فرما ہے۔ پیر و مرشد سید حسین شاہ جیلانی دربار عالیہ رقہ شریف نال بے حد محبتاں۔ بھائی گناہگار بدکار آں، شک کوئی نہیں۔ او میری عرض اک دوزخ وچ نہیں کوئی عذر مینوں، کیونکہ مجھ میں کافی قصور مولا۔ دوزخ جانیا مینوں نہ ویکھ لاویں، او سن۔ تے دوزخ جانیا مینوں نہ ویکھ لوے، سوہنا عربی او پاک حضور مولا۔ تے کیوں؟ مینوں ویکھ، مینوں ویکھ کے او ضرور کہسی، ہائے امتی، امتی اے میرا ضرور مولا۔ اودے منہ، اودے منہ چوں امتی دا لفظ سن کے، اودے منہ چوں امتی دا لفظ سن کے، او گل ہو جاسی منظور مولا۔ بھئی اودے منہ چوں امتی دا لفظ سن کے گل ہو جاسی بڑے دور مولا۔ تے کیوں؟ نہ میں دوزخ، نہ میں دوزخ وچ جانا نہ بھیجنا تو۔ نہ میں دوزخ وچ جانا نہ بھیجنا تو۔ خاطر یار دی او سمجھ مولا۔ نہ میں دوزخ وچ جانا نہ بھیجنا تو۔ خاطر یار دی او مجبور مولا۔ اے کیوں؟ تیرے منہ دی گل یا گل آؤندی۔ اویا وہ تیرے ہی نور سے نور مولا۔ اللہ جو یار دی بخش میں جاسا، او میں جاسا، او میں جاسا۔ ہن کے او میرے سجنا، میرے مولا دی قدرت کمال یارو۔ میرے مولا دی قدرت کمال یارو، ہر ہر رنگ اندر رنگ دکھلا سکدا۔ قطرے آب تھی شکم وچ صورتاں دے، طرح طرح دے پتلے بنا سکدا۔ مالک کن فیکون توفیق والا، او بنا سکدا، او مٹا سکدا۔ او چاہے تے ہاک نو حکم دے کے، ہاک ہویاں نو پھر مڑ اٹھا سکدا۔ او میرے سجنا، 6 لکھ برس عبادتاں والیاں نو طوق لعنت دے گل وچ پا سکدا۔ جہاں جان خلیل جلیل تائیں او وچ نار گلزار سجا سکدا۔ او میرے سوہنے سجنا، جس دا مل ضلعاں دی بادشاہی، اونوں اڈیاں مثل وکا سکدا۔ تے ابدال کتیاں نوں شیراں دا شرف دے کے، اے ابدال کتیاں نوں شیراں دا شرف دے کے، اے ابابیلاں دی آندھی مروا سکدا۔ لوڑ جا، اور رب سوہنا جو چاہے او کر سکنا۔ مختصر حمد باری تعالیٰ تو بعد ساڑے بھائی کوثر کیانی صاحب فخر رکھا اور راجہ نوید صاحب، بارگاہ نا تعلق فہد کیانی صاحب، انہاں نی چاہت ہے نعت نی ضمن چند رباعیاں۔ واہ جی واہ۔ بھائی کیڑی شے دے نال تشبیہ دیواں، او یار کس شے سی تیرا مقام۔ تیرا نام۔ او تیرے نال رکھدا آقا جو نسبت، پھر مقام رکھدا او غلام ورگا۔ شاہ فرماندا تیری میں مسکین کردا، او میرے لئی اے آقا انعام ودھ اے۔ شاہ فرماندا تیری میں مسکین کردا، میرے لئی آقا انعام ودھ اے۔ تے آواز وچ آکھیا، او ساڈے نبی جیہا دانا اس دا ذکر کی خضر ناچیز کرسی، جس نو کافر بھی صادق امین کہندے۔ چند بول انعام نے خصوصاً کوثر کیانی صاحب، راجہ نوید صاحب اور میرے محترم ملک رفیع صاحب نارا موڑا بھی تشریف فرما ہے۔ انہاں نی جان اور چیئرمین عمران صاحب رکھا، پیر مرشد سید حسنین شاہ گیلانی اور رفاقت عبداللہ، ایک زبان نصارے چاہتا ہے۔ پر رب فرمایا محبوبا، اور رب فر، میرے بھائی ندیم تو، ندیم بھنڈر تو تشریف فرما اے اور احمد صاحب بھنڈر تو۔ بھائی رب فرمایا محبوبا اور ارشد، راجہ ارشد صاحب فخر مڑکی والا، یو کے وچ بھی انہاں بھرا اے محفلاں اتھا آباد رکھیاں۔ اے تھوڑا جہا ٹائم چھٹی آئے تے نہیں پتہ چلا، میری بزم تشریف فرما اے راجہ ارشد صاحب فخر مڑکی والا۔ پر رب فرمایا محبوبا زمانے سارے۔ کسے منگتے نوں نہ موڑی، کسے منگتے نوں نہ موڑی، خزانے سارے تیرے نے۔ کسے منگتے نوں نہ موڑی، خزانے سارے تیرے نے۔ عرش والے، عرش والے، عرش والے، عرش والے، دیوان سارے تیرے نے۔ سکوں چھڑ دے اذاناں وچ ترانے ساڑے دے۔ سکوں چھڑ دے اذاناں وچ ترانے ساڑے دے۔ عرش والے، عرش والے، عرش والے، عرش والے دیوان ساڑے دے۔ عرش والے، عرش والے، عرش والے، عرش والے دیوان ساڑے دے۔ ہک شعر نعت نے ضمن وچ تساں دوستاں کی سنانے ہاں۔ ساڑے محترم جڑے کہ کسے تعارف نے محتاج نہیں، نمبردار وزارت صاحب، نمبردار وزارت اور چوہدری صدام صاحب کسے پریشانی نی وجہ تو نہیں آ سکے، فخر دروالا تو جتنے مہمان آئے ہوئے، خوش آمدید، ویلکم۔ راجہ صغیر کیانی صاحب، خوش آمدید، ویلکم۔ اور راجہ خیر صاحب اڈیالہ تو ساڑے مہمان آئے ہوئے، خوش آمدید، ویلکم۔ انہاں نی چاہت نے مطابق نعت نے ضمن وچ ایک شعر، شعر کچھ اس طرح ہے کہ سرکار فرمانے، شالا اے رنگ محبت دا روے پکا۔ نظر غیر دی جائے نہ لگے مینوں، میں اس پاک گھرانے دا آں، او لٹے کس طرح دنیا دا ٹھگ مینوں۔ سرکار فرمانے، او کیتی گھٹ نہ ویریاں ذاتاں نے وسدی، گھٹ نہ ویریاں ذاتاں نے وسان، سکینہ اسد دی اگے مینوں وسان، سکینہ اسد دی اگے مینوں۔ پٹا بے غلامی دا چل نہ زور، پٹا بے غلامی دا چل نہ زور، لوکی کہندے مدینے دا سک مینوں، او میرے آقا۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ صغیر صاحب پنڈ دایا، جیہڑے کہ کسے تعارف دے محتاج نہیں، اور چوہدری صغیر صاحب ساڑے بڑے پیارے پرانے سنگی۔ نام مصطفیٰ جو میں کبھی دکھدی نہیں آنکھیں، پہلے پیار جو نے کا بدن میلا نہیں ہوتا، پہلے پیار جو نے کا بدن میلا نہیں ہوتا۔ ملک ہارون صاحب چوک مک اور چوہدری صدام صاحب بروالا، نمبردار وزارت، چیئرمین علی صاحب، انہاں نی چاہت ہے ایک ڈول۔ میں ناداں نہیں فن پر، مگر ناصر یہ دعویٰ ہے۔ میں ناداں نہیں فن پر، مگر ناصر یہ دعویٰ ہے۔ ثنائے مصطفیٰ کرنے سے فن میلا نہیں ہوتا۔ ثنائے مصطفیٰ کرنے سے فن میلا نہیں ہوتا۔ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا۔ راجہ توفیق صاحب، چوہدری محسن صاحب، احمد بلال پکھرال، سجاد اختر، ارسلان سنی، راجہ مراد صاحب، چوہدری عاقل، چوہدری سلام، راجہ تنویر صاحب، راجہ قادر، راجہ شکیل، یاراں نال بہاراں گروپ، انہاں سارے سجناں نی چاہت ہے، راجہ نثار احمد یاور صاحب دی ہوئی نعت، اور اسے نعت وچ ماموں اظہر صاحب اور وقار کیانی صاحب، خالد بھٹی، چوہدری داؤد صاحب، انہاں نی چاہت اور میرے بھائی سجاد، راجہ سجاد یو کے وچ قیام پذیر، راجہ اعجاز یو کے وچ قیام پذیر، انہاں سارے سجناں نی چاہت ہے، نعت نی ذمہ دار چند رباعیاں خصوصاً انہاں سارے سجناں نی چاہت، راجہ توفیق گروپ نا جتنے زبان آئے، راجہ نثار صاحب ساڑی نظم وچ بیٹھے، یاور صاحب لکھے چند بول۔ بھائی در آقا جی بلاؤ مینوں۔ اور میرے محترم چوہدری ممتاز صاحب، شیخوپور منارہ نال تعلق، سیاسی سماجی شخصیت، خصوصاً جس نظم وچ گئے انہاں یاور صاحب نی نعت ضرور سنی ہے، انہاں نی بھی خصوصاً چاہت۔ لاوے نعرے رسالت غلام جیڑا، اے اس دے چہرے دے اُتے سمائل ہووے۔ سوہنے آقا دے بن غلام رہیے، ساڈے جین دا ایہو سٹائل ہووے۔ سگنل فون تے کال وی ملے فوراً، او ہیلپ لائن مدینے دی ڈائل ہووے۔ یاور منگتا حضور دی گلی دا جو، اس دے وانگ نہ کوئی وی رائل ہووے۔ خوشبو گلیاں وچ اے عمر گزار دیواں، میں مدینے دیاں گلیاں وچ۔ بھائی در آقا جی بلاؤ مینوں وے، اے روضہ انور دکھاؤ مینوں وے۔ اے دل میرا بڑا، اے دل میرا بڑا پریشان، آقا جی بلاؤ مینوں، آقا جی بلاؤ مینوں۔ پیش کراں اوتھے میں سلاماں۔ آسیا ورنہ مدینے جانا اے، جدوں میرے آقا دا بلاوا آنا اے۔ او دل وچ نیو، ہائے دل وچ نیو ارمان دا اے، بلا لیا آقا جی، بلاؤ مینوں، بلا لیا آقا جی، بلاؤ مینوں۔ مرشد رجانا ساڑی اس بزم وچ میرے بھائی راجہ جمیل صاحب فخر کربا تشریف فرما اے، انہاں کی میں ویلکم آخنا آں۔ انہاں نال ملک جاوید صاحب، ویلکم جی۔ چونکہ پیر و مرشد محفل جاری رہسی، انہاں جانا، میں انہاں نا مشکور و ممنون ہاں۔ میں کیا عرض کیتی سی، جس بزم وچ سادات ہون، اس تو اپر کوئی محفل نہیں ہونی ہے۔ ساڑے بھائی غفار کیانی صاحب، راجہ نوید صاحب، ندیم صاحب پنڈرہ تعلق، چیئرمین عمران، رفاقت بلا کوثر کیانی صاحب، دیگر جتنے بھی صاحبان رکھا تو تشریف فرما اے، جمیل کیانی صاحب نے صاحبزادے، انہاں ساریاں نی چاہت مولا علی مشکل کشا، خصوصاً ماموں اظہر کیانی صاحب فخر گمبلی، انہاں نی چاہت سی، اور راجہ نوید صاحب بارک اللہ تعالیٰ۔ چند بول میں پیش کرنا۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ نعرہ حیدر کرار دا مار کے تے ہے کون میدان جس ماریا نہیں۔ بنیا علی دا جڑا غلام صدقوں، دسو کس نوں علی نے تاریا ہے۔ جڑا علی دے نام تو ہے منکر، اس نوں ولی بھی کسے سہاریا ہے۔ او خضر علی دا سچا ملنگ جیڑا، خضر علی دا سچا ملنگ جیڑا، او تاں کسے میدان وچ ہاریا۔ نعرہ حیدری ماریا ہے۔ خصوصاً اسماعیل چاچ، میرے بھائی راجہ صغیر صاحب فخر پنڈ دایاں، لمبردار نظارت صاحب، لمبردار نظارت صاحب اور راجہ طاہر صاحب سانگ نا تعلق اور سفیر کیانی صاحب ساڑی بزم وچ موجود، انہاں ساریاں سجناں نی چاہت اور بھٹی صاحب محسن چھوٹا عزیز ہے، اس نی وی چاہت ہے۔ نعرہ حیدری ماریا اے، ڈبدا جاندا ساں، او مولا علی مینوں تاریا ہے۔ علی ورگا۔ شاہ صاحب، کیونکہ اس قصیدے تو بعد جانا چاہنے ہیں، لیکن میں ایک ریکویسٹ کرساں میرے بھائی وسیم کیانی صاحب، خصوصاً شاہ صاحب نے سنی ہے، تے انہاں پنڈی تو مجھے آکھیا جی، تساں محفل کی ہونی پیر تے اس نے، میں آکھیا جی، بالکل یہ گل ہے۔ انہاں آکھیا میں وی ہارا لگا ساں، کوئی ایک دو گلاں شاہ صاحب نے نذر کرسن، اس تو بعد شاہ صاحب اجازت دیسن۔ ٹھیک ہے مرشد؟ خصوصاً میرے بھائی وسیم سجاد کیانی صاحب۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا، علی باجھ محمد دا کوئی ویر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا، علی باجھ محمد دا کوئی ویر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ اچی ذات علی دی اے، اے کائنات علی دی اے۔ اچی ذات علی دی اے، اے کائنات علی دی اے۔ علی جتنی کسے دی بی، علی جتنی کسے دی بی، جاگیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ ایدا ہتھ ید اللہ اے، چہرہ وجہ اللہ اے۔ ایدا ہتھ ید اللہ اے، چہرہ وجہ اللہ اے۔ علی جئی اے بی بی، تصویر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ مسجد وچ جاون ہے، کعبے وچ آون ہے۔ مسجد وچ جاون ہے، کعبے وچ آون ہے۔ علی ورگی کسے بی بی، علی ورگی کسے بی بی، توقیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ نہ زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ مدح مرشد، کیونکہ پیر سید حسین شاہ صاحب تقریباً اس بزم وچ جڑے علاقے نے جتنے بھی بندے بیٹھے، وہ تقریباً انہاں نے مریدین ہے۔ تے جڑے باہرلے بندے بھی تقریباً آئے ساڑی بزم وچ، او انہاں مرشد نے تقریباً سارے واقف ہیں۔ مدح مرشد وچ خصوصاً میرے بھائی غفار کیانی صاحب، انہاں نی چاہت ہے، اور خالد بھٹی صاحب، اور میرے ماموں اظہر کیانی صاحب ساڑی بزم وچ بیٹھے، راجہ نوید صاحب، میں صرف دو بول پیش کرساں، اس تو بعد وسیم سجاد کیانی صاحب مرشد نے کوئی گل لکھی، او پیش کرساں۔ ساڈے پیر جو ہے، سنیا فیض تیرا دور دور توڑی۔ او تاں اج بابا میں تیرے دربار آئی ہاں۔ او لا علاج کر چھڈیا سیانیاں نے، کریا مہر کجھ میں اوئے بیمار آئی ہاں۔ چھٹا کرم دا مارے تاں گل بنے دی، اور روندی کوکدی تیرے دربار آئی ہاں۔ او لجپال نعیم لجپال ہے تو، روندی کوکدی تیرے دربار آئی ہاں۔ میرے بھائی نائب نراصف صاحب، کیونکہ مرشد صاحب ساڑے گراں وچ آئے ہوئے، انہاں نا بڑا ہی کرم، انہاں نے دعاواں نال انہاں بڑا فیض پایا، اللہ پاک انہاں کی شاد باد رکھن۔ مدح مرشد میں دو بول پیش کرنا۔ او سید حسین ساڈے پیر جو ہے، ملک نعیم صاحب، بدل دیندے تقدیر جو ہے۔ میں انہاں دا، میں انہاں دا پلہ پھڑاں میں تے لکھ واری بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سید حسین ساڈے پیر جو ہے، بدل دیندے تقدیر جو ہے۔ میں انہاں دا، میں انہاں دا، میں انہاں دا پلہ پھڑاں میں تے لکھ واری بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اساں تاں چن کے پیر بنایا یارا، ساڈا وی نال پیر ساڑے نال۔ اساں تاں چن کے پیر بنایا یارا، ساڈا وی نال پیر ساڑے نال۔ ساریاں توں وڈا ساڈا پیر جو ہے، ساریاں توں وڈا ساڈا پیر جو ہے، بدل دیندے تقدیر جو ہے۔ میں انہاں دا، میں انہاں دا پلہ پھڑاں میں تے لکھ واری بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سید حسین ساڈے پیر جو ہے۔ جڑا بول میں ہن پڑھن لگا، اے میدان مولا علی مشکل کشا نا ہے۔ اے کوئی تعریف پیر و مرشد نی میں نہ کرن لگا، اے حقیقت ہے۔ کتنے لوگ اس بزم وچ بیٹھے جنہاں نے دل دیاں گلاں پیر و مرشد سید حسین سرکار دسیاں۔ میرے بھائی چوہدری طارق صاحب آزاد کشمیر تو تشریف فرما ہوئے، اتنے دور تو انہاں ٹائم بھی کڈھیا۔ ہور بھی کافی سارے صاحبان ہیں، جس طرح کہ میں دسیا چوہدری نائیک نراصف صاحب، بے بہا بندے ایسے جنہاں نے دل نیاں گلاں، او پیر سید حسین شاہ گیلانی دربار عالیہ رقہ شریف دسنے۔ میرا مرشد ہر ہر بانگ دسدا اے، کردے سارے جگ نوں دسدا اے۔ میرا مرشد ہر ہر تھاں تے وسدا اے، تے کردے سارے جگ نوں دسدا اے۔ کلی درویش فقیر ہے، کلی درویش فقیر ہے، بدل دے تقدیر ہے۔ میں انہاں دا، میں انہاں دا پلہ پھڑاں میں تاں لکھ واری بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سید حسین ساڈے پیر ہوئے۔ انہاں دی آل اولاد نظارہ کر ہوئے۔ اللہ دا دربار شالا آباد رہے۔ انہاں دی آل اولاد دی جنت پیاری ہوے۔ اللہ دا دربار شالا آباد رہے۔ جگ انہاں دے در دا فقیر ہے، جگ انہاں دے در دا فقیر ہے، بدل دے تقدیر ہے۔ میں انہاں دا، میں انہاں دا پلہ پھڑاں میں تاں لکھ واری بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ سید حسین ساڈے پیر ہے، سید حسین ساڈے پیر ہے، بدل دے تقدیر ہے۔ میں انہاں دا پلہ پھڑاں میں تاں لکھ واری بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ اور خصوصاً میں دعوت دینا میرے بھائی وسیم سجاد کیانی صاحب، سکیم 3 نال تعلق، میرا یار پنڈی دا نہ لکھیا، خصوصاً مدح مرشد کوئی گل نہ لکھی، یہ پیش کرساں جناب وسیم سجاد کیانی صاحب۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل، صاحب صدر سید حسین شاہ صاحب، السلام علیکم۔ اصل میں پچھلے سال بھی شادی سی اور میں اتھے آیا، بڑی اچھی محفل ہوئی۔ اج بھی بڑا تکی کے بڑا دل خوش ہویا۔ اللہ پاک ساریاں کی آباد رکھے۔ بطور حاضری سید بادشاہ نال میری ملاقات نہیں سی۔ میں ایک دن تخت پڑھی آیا، راجہ صغیر نے گھر 40ویں نا ختم سی، تے سید بادشاہ اتھے گئے، میں انہاں نی تقریر سنی۔ بہت دل کرنا سی انہاں کی ملنے نا۔ راجہ اسرار دسیا کہ شاہ صاحب ایسن، اور انہاں کی خصوصی تکنے واسطے میں آیا، ملنے واسطے۔ انہاں نی نذر دو شعر تمام دوستاں نی، میرے دوست راجہ زہیر صاحب اور وجاہت صاحب دریالہ خاکی گجر خان کو تشریف فرما اے۔ کہ وسدا سفید کیانی صاحب اور راجہ صغیر راج طاہر صاحب، کہ وسدا رقے شریف وچ ولی رب دا، وسدا وچ رقے شریف وچ ولی رب دا، خالی موڑنے نہیں سید شاہ بابا۔ پیر حسین سرکار مشہور بہتی، چرچے اس دے جا بجا بابا۔ ہر منگتے نی جھولی وچ خیر پاندے، دکھاں درداں نے کیتی انتہا بابا۔ آندے در تے تیرے وسیم جڑے، سب تے کرم دی کردے نگاہ بابا۔ نثار یاور صاحب، کہ چواں طرفاں رونقاں خوب لگیاں، چواں طرفیں رونقاں خوب لگیاں، ہر بندہ عقیدت دے نال آندا، لکھاں فیض پاندے، تیرے در توں ہر مرید تاں پاندا کمال آندا۔ حسین شاہ بابا، کرو نگاہ بابا، ہر سوالی ہے لے کے سوال آندا، اس دے دکھ سب مٹ وسم جاندے، جیڑا دکھاں وچ ہو کے بے حال آندا۔ ہر کوئی جاندا تیریاں جلالیاں نو، باجی، ہر کوئی جاندا تیریاں جلالیاں نو۔ سید حسین سرکار نے بہوں چرچے، خالی جاندا نہیں کوئی سوالی مڑ کے، بابا تیرے دربار نے بہوں چرچے۔ جیڑے آمدے لے کے فیض جاندے، تیرے شہر بازار نے بہوں چرچے۔ نظر کرم اج ہو جائے وسیب اتے، تیرے شفقت پیار نے بہوں چرچے۔ جیڑے آمدے لے کے فیض جاندے، آخری شعر، جیڑے آمدے لے کے فیض جاندے، میرے حال تے کرم کماؤ بابا۔ دکھاں درداں نے کیتا پریشان مینوں، کراں کی میں ذرا سمجھاؤ بابا۔ تیرے در توں سوالی نہ جائے خالی، بگڑی قسمت تس میری بناؤ بابا۔ تیرے در پہ روندا وسیم آیا، خیر منگتے نی جھولی وچ پاؤ بابا۔ فی امان اللہ جی، اللہ آباد رکھے۔ انہاں نے لکھیا آئٹم راجہ صغیر صاحب فخر پنڈ دیاں، لمبردار نظارت، لمبردار تزارت صاحب، راجہ طاہر فخر سنگ اور سفیر گیانی صاحب، انہاں سارے سجناں نی چاہت ہے، وسیم سجاد گیانی نا، انہاں نے لکھیا ہے آئٹم، اس پورے گروپ نی چاہت ہے۔ دو بول میں پیش کرنا۔ او میرا یار پنڈی دا دلدار پنڈی دا، بڑی دھوم پنڈی دی۔ پیر و مرشد سید حسین شاہ۔ ساڑے محترم نمبردار نظارت صاحب، انہاں نی چاہت اور چوہدری صغیر صاحب، راجہ طاہر صاحب، انہاں نی چاہت نے مطابق دو بول تے سرکار فرمانے۔ خصوصی ساڑے محترم نمبردار نظارت صاحب، انہاں نی چاہت، چوہدری صغیر صاحب، راجہ طاہر صاحب، تے سرکار فرمانے، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، بڑی دھوم پنڈی دی، بڑی دھوم پنڈی دی، سوہنا یار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، بڑی دھوم پنڈی دی، بڑی دھوم پنڈی دی، سوہنا یار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا۔ میرے بھائی اسرار صاحب بڑی خوشی فرمایا، چوہدری جاوید صاحب آخر سماج۔ دل موہ لیندا جدوں قدم اٹھاندا اے، مٹھی مٹھی اگ میرے سینے وچ لاندا اے۔ دل موہ لیندا جدوں آسے اوہدی بلیاں دے کدے وی نہیں بھلدے۔ گل جدوں کردا موتی پئے ڈلدے۔ سوہنا جدوں کردا، سوہنا جدوں کردا سنگار پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، میرا یار پنڈی دا، او دلدار پنڈی دا۔ بڑی دھوم پنڈی دی، بڑی دھوم پنڈی دی، او سوہنا یار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا۔ او کہ بے تاب غم سینے نال لا لے، پہاڑ وسیم اساں غماں ول چا لے۔ او کہ بے تاب اسی غم نال لا لے، پہاڑ وسیم اساں سینے نال لا لے۔ آوے غم وڈے، آوے غم وڈے، غم یار پنڈی دا، میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا، او میرا یار پنڈی دا، دلدار پنڈی دا۔ بڑی کرپا اور سراج صاحب مری تو تشریف فرما میرے دوست۔ آخری یہ گل میں پیش کرنا، چونکہ میں پتہ چلیا فوتگی ہوئی گئی ہے، تو اس تو بعد محفل نا اختتام کر رہے ہیں۔ یہ اسلام آباد تو میرے بھائی تشریف فرما ہے اور مڑکیالے تو میرے بھائی یو کے وچ تشریف فرما ہے۔ آخری یہ آئٹم میں پیش کرنا، پھر اس کے بعد محفل نا اختتام آ، کیونکہ فوتگی ہوئی گئی ہے۔ غفار کیانی صاحب، خالد بھٹی صاحب، چوہدری داؤد اور میرے بھائی راجہ سجاد صاحب، یو کے وچ ہونے، راجہ اعجاز، خواجہ ارشد صاحب اور راجہ خرم صاحب، انہاں سارے سجناں نی چاہت تے لائیو پروگرام پہ تکڑے اور شبیر کیانی صاحب۔ آخری یہ دو چار بول میں پیش کرنا، چونکہ ہن بزم تشریف فرما ہے، پھر اس کے بعد صاحباناں کولوں اجازت۔ آخری دو بول۔ انہاں نی چاہت نعت نے دو بول میں پیش کرنا، پھر اس کے بعد صاحباناں کولوں اجازت۔ دساں گل کی خزینے دی، دساں گل کی خزینے دی۔ اور ملک فیاض خواجہ اپرا جالا اور ملک ظہیر صاحب، انہاں نی چاہت۔ دساں گل کی خزینے دی، او دنیا کھاندی اے خیرات مدینے دی۔ اے دنیا کھاندی اے خیرات مدینے دی۔ خصوصاً چار میرے بھائی راجہ جمیل فخر کرپا۔ او میں تڑپاں دور مدینے تو، میں تڑپاں دور مدینے تو، میری زندگی دا کوئی حال نہیں، او میری مشکل بھی حل کر دینا، میری مشکل بھی حل کر دینا، میرے واسطے کوئی سوال نہیں ہے۔ میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے تو، میں تڑپاں دور مدینے تو۔ میری زندگی دا کوئی حال نہیں، او میری مشکل نو حل کر دینا، میری مشکل نو حل کر دینا، تیرے واسطے کوئی محال نہیں، او میں تڑپاں، او میں تڑپاں دور مدینے تو۔ میرے بھائی فاروق صاحب، برادری کا تعلق، ابرار الحق حاجی صاحب، سردار غفار صاحب، ظہیر صاحب، ابرار الحق ترلائی نا تعلق اور میرے بھائی اسرار صاحب مری تو تشریف فرما ہے اور راجہ ارشد صاحب فخر مڑکیالہ۔ ساجد صاحب، راجہ ارشد صاحب نے بھانجے، ساڑی بزم وچ موجود۔ عمر آف راولاگوٹھ، چوہدری نواز، منڈی بہاؤالدین، ملک جاوید صاحب، سردار آصف صاحب۔ مینوں سد اک وار مدینے وچ، او، مینوں سد اک وار مدینے وچ، ٹھنڈ پے جائے میرے سینے وچ، ٹھنڈ پے جائے میرے سینے وچ۔ او کملی والیا محبوبا، ہائے کملی والیا محبوبا، تیرے واسطے کوئی موال نہیں، میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں۔ میری عقل بھی نہیں، میری شکل بھی نہیں، کس گل تے سوہنیا مان کراں، کس گل تے سوہنیا مان کراں۔ میری عقل بھی نہیں، میری شکل بھی نہیں۔ او، میری عقل بھی نہیں، میری شکل بھی نہیں، کس گل تے سوہنیا مان کراں، کس گل تے سوہنیا مان کراں۔ میرا جذبہ نہیں آوے سجیا، میرا جذبہ نہیں آوے سجیا، میرا عشق بھی وانگ بلال نہیں، میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں۔ اس صورت نوں میں جانا تھا، جانا تھا کہ جان جہانا تھا، جانا تھا کہ جان جہانا تھا۔ اس صورت نوں میں جانا تھا، جانا تھا کہ جان جہانا تھا، جانا تھا کہ جان جہانا تھا۔ سچ آکھاں تے رب دی شانا تھا، جس شان توں شانہ سب بنیا، میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں۔ آخری بول میں پیش کرساں۔ پھر صبح محفل اختتام آ، جنہاں صاحباناں نے کوئی فرمائشاں رہی گیا۔ مینوں سد اک وار مدینے وچ، ٹھنڈ پے جائے میرے سینے وچ، ٹھنڈ پے جائے میرے سینے وچ۔ اے کملی والیا محبوبا، ہائے کملی والیا، تیرے واسطے کوئی موال نہیں ہے۔ میں تڑپاں، میں تڑپاں، میں تڑپاں دور مدینے توں، میں تڑپاں دور مدینے توں۔ لڑ جا، صرف ایک شعر، اس کے بعد کوئی بندہ برائے مہربانی مارتے ناراض نہ ہوئے۔ فوتگی ہوئی جی گراں وچ، میری صاحب عطا، راجہ فرزند صاحب، میرے بڑے بھائی بزم وچ بیٹھے، تے انہاں نے آرڈر بس اس تو بعد مہربانی ہے، تساں جتنے بھی صاحبان آئے ہو ہمارے سرائیکیاں پر، چونکہ فوتگی نہ ہونی، سارے نے فرمائشاں پر آ۔ اظہر محمود خضر صاحب نے لکھیا شعر آ، راجہ غفار کیانی صاحب انہاں نی ارشاد۔ اور خالد بھٹی صاحب انہاں نی ارشاد، ملک فیاض صاحب، راجہ ریاض صاحب اور ملک ظہیر صاحب، انہاں سارے ارشاد ہے اور چوہدری داؤد صاحب۔ آخری یہ شعر میں پیش کرنا، پھر اس کے بعد صاحباناں کولوں اجازت۔ راجہ سجاد جاوی نا تعلق ہے، پر جوکے راجہ اعجاز۔ سرے نا خواب منہ ماڑا جانان توں وے، تب سے محفل میں جانا ہی چھوڑ دیا۔ تو نے اشکوں کو سمجھا سفید پانی، ہائے ہم نے آنسو بہانا ہی چھوڑ دیا۔ ملنا میرا، ملنا میرا تمہیں ناگوار گزرا، ہائے ہم نے روبرو آنا ہی چھوڑ دیا۔ او سجنا، تو نے سمجھا، تو نے سمجھا نہ کبھی جواب قابل، ہائے کرنا قاصد روانہ ہی چھوڑ دیا۔ تو نے نظروں، او تو نے نظروں سے جب سے چرائی نظریں، ہائے ہم نے نظریں اٹھانا ہی چھوڑ دیا۔ تو نے نظروں سے جب سے چرائی نظریں، ہم نے نظریں اٹھانا ہی چھوڑ دیا۔ تے آخر تے آواز دی آکھیا، اے تو نے محفل کے قابل نہ جگر سمجھا۔ اے تو نے محفل کے قابل نہ جگر سمجھا۔ اے ہم نے سارا زمانہ ہی چھوڑ دیا۔ ہائے، ہائے، ہائے۔ فی امان اللہ، کسے سجن نی اگر کوئی فرمائش رہی گئی تو میں صاحباناں کولوں معذرت۔ بڑی مہربانی تے بڑی نوازش۔ ہمارے چینل کو سبسکرائب کریں اور اس بیل آئیکن کو ضرور پریس کریں تاکہ جب بھی ہمارا کوئی نیو ویڈیو آئے گا، آپ کو نوٹیفیکیشن مل جائے گی۔ اگر آپ کو یہ ویڈیو اچھی لگے تو لائک کریں، اگر آپ کا کوئی سوال یا سجھاؤ ہو تو نیچے کمنٹ کریں۔